وسلم على سيدي وحبيبي وطبيب قلبي وجسدي وروحي سيدي رسول الله محمد بن عبد الله الصادق صلى على النبي محمد. قد أوصى أبي ورغبت في حسنها أمي والمعلمين
Oh,
من فريق
النبي محمد إلهنا سلم. اللهم صل وسلم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد. الحمد لله رب العالمين. الله
Kita jadikan tempat ini majlis yang penuh kekhusyukan. Mudah-mudahan dengan kekhusyukan kita, rohaniah guru kita akan hadir bersama kita, lebih-lebih rohaniah kanjeng Nabi besar Muhammad sallallahu alaihi wasallam. Mohon dengan hormat, khususnya yang masih merokok, untuk sementara dimatikan rokoknya. Dan dimohon kepada seluruh jemaah untuk bisa membatasi atau menjaga jarak antara jemaah putri dan jemaah putra, jangan sampai bercampur. Na'udzubillah. Mohon kita sama-sama menjaga akhlak dan adab di majlis yang mulia ini, karena guru kita selalu mengajarkan kepada kita untuk berakhlak yang baik, khususnya di majlis yang mudah ini. Maka mari kita niatkan di dalam hati kita dengan niat yang baik, dengan niat yang ikhlas, hanya karena Allah dan cinta kepada kanjeng Nabi besar Muhammad sallallahu alaihi wasallam. Mudah-mudahan dengan keniatan kita yang baik di majlis yang mudah ini, Allah akan memberikan ijabah, Allah akan mengabulkan segala hajat-hajat kita. Hajatid dunya bil maisarah wa hajatil akhirah bil maghfirah wa qadhi hajatina wa hajatikum min hawaijid dunya wal akhirah. Wa bil khusus hajat Bapak Rektor sekeluarga dan keluarga besar Universitas Merdeka Malang, mudah-mudahan Allah mengabulkan segala hajat-hajatnya. Hajatid dunya bil maisarah wa hajatil akhirah bil maghfirah. Barakati wa karami al-Habib Ali bin Muhammad bin Husin al-Hawshi bisri wa asrari Fatiha. Mari kita buka dengan bacaan tertibul Fatiha. Setelah itu dilanjutkan dengan baca tahiyat bersama-sama sebagai penghormatan kita kepada Allah, penghormatan kita kepada Rasulullah, dan penghormatan kita kepada awliya wa syuhada wa salihin, yang akan langsung dipimpin oleh Al-Habib Abdullah bin Salim Maulana Nabina. Fadal wa'alaikum warahmatullahi wabarakatuh. Al-Fatiha ila hadati Rasulillah Muhammad bin Abdullah sallallahu alaihi wasallam, thumma ila arwahi wa ikhwani minal anbiya wal mursalin, thumma ila arwahi jami' azwaji wa jami' dhurriyyati wa jami' ahli baiti wa tabi'ina lahum bi ihsan ila yaumiddin, thumma ila arwahi ajdaduna wa aslafuna ila ma kanu halat arwahum min masharikil ardi ila magharibiha, wa bi khusus ila ruhil muhajir ila Allah Ahmad bin Isa, thumma ila rufaqil muqaddam Muhammad bin Ali Ba'alawi, thumma ila ruhil habib Muhammad bin Ali Maulid Dawil wal habib Abdurrahman As-Sakal, thumma ila ruhil qutbil mala wa imam al-awliya al-habib Abdullah bin Awfakar al-Adrus, thumma ila ruhil habib Awfakar bin Abdullah al-Adrus al-Adani, thumma ila ruhil qutbil anfas al-habib Umar bin Abdurrahman al-Aqtas, thumma ila ruhil Ali bin Abdullah Baras, thumma ila ruhil sahib al-Rabd qutbil irsyad wa ghayt al-ibad wal-bilad al-habib Abdullah bin Alawi al-Haddad, thumma ila ruhil fakhri wudu Sheikh Abubakar bin Salim, thumma ila ruhil sahib al-Maulid al-habib Ali bin Muhammad bin Husain al-Habashi wa usulihi
وأزواجهم وفروعهم أجمعين، ثم إلى أرواح أئمة الأربعة المجتهدين ومقلدين في الدين والعلماء العاملين والفقهاء والمحدثين والقراء والمفسرين وسادة الصوفية والمحققين وأولياء الكون أجمعين، وفي الخصوص إلى روح قدس الرباني الشيخ عبد القادر الجيلاني والشيخ محمد بن سعيد البوسيري، ثم إلى روح أبي حامد محمد الغزالي، ثم إلى روح سيدنا إبراهيم الدسوقي سيدنا أبي الحسن الشاذلي، ثم إلى روح سيدنا أحمد الرفاعي سيدنا أحمد البدوي، ثم إلى روح صاحب الدلال الشيخ محمد بن سليمان الجازولي، ثم إلى أرواح أولياء التسعة ولصوم الذين نشروا الإسلام في إندونيسيا وأصولهم وفروعهم أجمعين، ثم إلى روح الحبيب محمد بن أحمد المحضار والحبيب محمد بن إدريس الحبشي، ثم إلى روح الحبيب أبو بكر بن محمد السقاف، ثم إلى روح الحبيب حسين بن محمد الحداد، ثم إلى روح الحبيب جعفر بن شيخان السقاف، ثم إلى روح الحبيب صالح بن محسن الحامد، ثم إلى روح الحبيب محمد بن حسين العدروس وأصولهم وفروعهم أجمعين، ثم إلى روح حضرة الشيخ كيهجي هاشم أشعري، ثم إلى روحك عبد الوهاب حسب الله، ثم إلى روحك جسر سمزوري، ثم إلى روشيخنا كي محمد خليل بنغلان، ثم إلى روشيخنا كي عبد الحمد كي عبد الحميد بسروان، ثم إلى روشيخنا كي أحمد الشاذلي وزوجته، ثم إلى روح خادم المجلس قس عبد الرحيم بن أحمد الشاذلي، ثم إلى روح حبيب هاشم بن زنبا ربه وزوجته، ثم إلى روحك عبد الوهاب إدريس وزوجته وأصولهم وفروعهم أجمعين، ثم إلى روح مشايخ هذه المدينة الحبيب عبد الله بن حسن مولى خيلة والحبيب حامد بن محمد السري، ثم إلى روح الحبيب عبد القادر بن أحمد بن فقيه، ثم إلى روح ابن الحبيب عبد الله بن عبد القادر بن فقيه، ثم إلى روح الحبيب علي بن سالم العدروس وإخوان الحبيب أحمد بن سالم العدروس والحبيب حسن بن سالم العدروس، ثم إلى روح شيخنا الحبيب محمد بن حسين بعبود، ثم إلى روح ابن الحبيب علي بن محمد بن حسين بعبود، ثم إلى روح الحبيب أنيس بن حسن بن شهاب، ثم إلى الحبيب عبد الرحمن بن محمد الحداد، ثم إلى الحبيب محمد بن علي بن عقيل وأصولهم وفروعهم أجمعين، ثم إلى روح الوالد سالم بن عوض مولى الدويلة والوالدة عائشة بنت علي مولى الدويلة، ثم إلى روح كي دحلان قدر دالم، ثم إلى روح ابني كي أحمد سويدي دحلان كاجو، ثم إلى روح كي يحيى قاتل، ثم إلى روح كي سعيد كتابان، ثم إلى روح كي نخراوي كي أحمد جمان هوري، ثم إلى روح كي عثمان منصور جقلان، ثم إلى روحك عبد المؤتي وما محمد قاسم، ثم إلى روحك إمام سباكر دمنقوم، ثم إلى روحك بدر السلام طوان، ثم إلى روحي ثم إلى روحك حميد عمر وقوك إمام حنبلي قد البشر، ثم إلى روحك أحمد مسلوكي محفوظ برقصانه وأصولهم وفروهم أجمعين، ثم إلى روحك محمد طاهر منقو، ثم إلى روحك أحمد الرفاعي، ثم إلى روحك استمر حنفي، ثم إلى روحك عبد المنقوم سيمساري وأصولهم وفروعهم أجمعين، ثم إلى روحك المجاهد وكي أحسن تنبان، ثم إلى روحك يحيى الصبراوي وكي عبد الله ستار، ثم إلى روحك علي الرهبين ونغ لكي، ثم إلى روحك متكين وزوجته، ثم إلى روحك أنور وزوجته، ثم إلى روحي أستاذ عمر قودة، ثم إلى أستاذ عوض بفنة، ثم إلى أستاذ عبد الله باجبر، ثم إلى شيخنا الشيخ عبد الله بن عوض عبدون وأصولهم وفروعهم أجمعين، آمين، ثم إلى روحي قس محفوظ تشيك مادو، ثم إلى روحي شهاب الغنائم بهبت وأصولهم وفروعهم أجمعين، ثم إلى روحي المرحوم بابا إدوين سودرجي، ثم إلى روحي المرحوم بابا سوكيونو، ثم إلى روحي المرحوم بابا ماتروجي، ثم إلى روحي المرحوم بابا سوارسو، ثم إلى روحي المرحوم بابا وحيو طومو، ثم إلى روحي المرحوم بابا سومادي، ثم إلى روحي المرحوم بابا أبيادي، ثم إلى روحي بابا رسمان، ثم إلى روحي بابا برامونو، ثم إلى روح المرحوم بابا مصطفى، ثم إلى روح المرحوم بابا هريادي وأصولهم وفروعهم أجمعين، ثم نستفتح هذه الجلسة وهذه المناسبة مثل ما نواه أجدادنا وأسلافنا ورجالنا وأباؤنا الصالحون، ومثل ما نوى صاحب المولد الحبيب علي بن محمد بن حسين الحبشي، ومثل ما نوى جميع مشايخنا، ومثل ما نوى مشايخ هذه المدينة. الله يدخلني
نياتنا في نياتهم وأعمالنا في أعمالهم وأخلاقنا في أخلاقهم وعلومنا في علومهم ومقاصدنا في مقاصدهم. ونستحضر أرواحهم الزكية الطاهرة في هذه المناسبة ونهدي لهم الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. الله أكبر. التحيات المباركات الصلوات الطيبات لله. السلام عليك أيها النبي ورحمة الله وبركاته. السلام علينا وعلى عباد الله الصالحين. أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمد رسول الله. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما صليت على سيدنا إبراهيم وعلى آل سيدنا إبراهيم وبارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما باركت على سيدنا إبراهيم وعلى آل سيدنا إبراهيم في العالمين إنك حميد مجيد. السلام عليكم ورحمة الله وبركاته. السلام عليكم ورحمة الله وبركاته. السلام عليكم ورحمة الله وبركاته. فيا أيها الراجون منه شفاعة صلوا عليه وسلموا تسليما. اللهم صل وسلم وبارك عليه. ويا أيها المشتاقون إلى رؤيا جماله صلوا وسلموا تسليما. اللهم صل وسلم وبارك عليه. ويا من يخضم وصاله يقظة ومناما صلوا عليه وسلموا تسليما. صلي على محمد أشرف بدر في القول أشرف. يا ربي صلي على محمد أشرف بدر في القول أشرف. يا ربي صلي على
Yeah.
اللهم صل وسلم وبارك عليه وعلى آله. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنا فتحنا لك فتحا مبينا ليغفر الله ما تقدم من ذنبك وما تأخر ويتم نعمته عليك ويهديك صراطا مستقيما وينصرك الله نصرا عزيزا. لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم. صلى الله عليه. فإن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم. أرسلناك شاهدا ومبشرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا وبشر المؤمنين بأن لهم من الله فضلا كبيرا. رسول الله والذين معه أشداء على الكفار رحماء بينهم تراهم ركعا سجدا يبدهون فضلا من الله ورضوانا سيماهم في وجوههم من أثر السجود ذلك مثلهم في التوراة ومثلهم في الإنجيل كزرع أخرج شتأه فآزره فاستهلظ فاستوى على سوق يعجب الزراع ليغيظ بهم الكفار وعد الله الذين آمنوا وعملوا الصالحات منهم مغفرة وأجرا عظيما. يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل وسلم وبارك عليه وعلى آله. بسم الله الرحمن الرحيم. الحمد لله القوي سلطانه الواضح برهانه المبسوط في الوجود كرمه وإنسانه صلى الله عليه تعالى مجده عظم شانه خلق الخلق الحكمة ودعا عليها علما وبسط لهم من فائد المنة ما جرت به في أقدار القسمة وأرسل إليهم أشرف خلقه وأجل عبيده رحمة تعلقت إرادته الأزلية بخلق هذا العبد المحبوب وانتشرت آثار شرفه في عوالم الشهادة والغيوم. وما أجل هذا المن الذي تكرم به المنان وما أعظم هذا المن
الفضل الذي برز من عمرة الإنسان صورة كاملة ظهرت بأيدٍ محمود قد عثرت بوجودها أجناب الوجود وطرزت برد العوالم بدراج تكريم في القريب والشاشع صلى الله عليه فله الحمد الذي لا تنهس أفراره بتعداد ولا يمل تقرر بكثرة ترداد حيث أبرز من عالم الإمكان صورة هذا الإنسان تشرف بوجود الثقلان وتنتشر أسراره في الأكوان فما من سر اتصل به قلب منيب إلا من سوابق فضل الله على هذا الحبيب يا لقلب
ما يعجز عن وصف اللسان ويحار في تعقل معانيه الجناح. انتشر منه في عالم البطون والدهور ما ملأ الوجود خلقه نور، فتبارك الله من إله كريم بشرتنا آياته في ذكر الحكيم. ببشارة لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم. تلقاها بقلب سليم فقد هني إلى صراط مستقيم. اللهم صل وسلم أشرف الصلاة والتسليم على سيدنا ونبينا محمد الرؤوف الرحيم. اللهم صل وسلم وسلم وبارك عليه وعلى آله. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له شهادة يعرب بها اللسان، أما تضمنه الجنان من التصديق بها والعدعان. تسقط بها في صدور من الإيمان قواعده وتلوه على من شر ذلك الإذعان والتصديق سواهد. وأشهد أن سيدنا محمدا عبد الصادق في قوله وفعله ومبلغ عن الله ما أمره بتبليغه للخلق من فرضه ونفله، عبد أرسله الله للعالمين بشيرا ونظيرا الأمانة، وعد الله به من الأمة بشرا كثيرا. فكان في ذو المهد الجهل للمتبشرين سراجا وقمرا منيرا، فما أعظمها من نعمة تكرم الله بها على البشر، وما أوساها من نعمة انتشر سرها في البحر والبر. اللهم صل وسلم بأجل الصلوات وأجمعها وأزكى التحيات وأوسائها على هذا العبد الذي وفى بحق العبودية وبرز فيها في حلحة الكمال وقام بحق الربوبية في مواطن الحكمة لله وأقبل عليه غاية الإقبال، صلاة يتسل بها الروح المصلي عليه به فينبسط في قلب نور سر تعلق به وحبه ويكتب بها بإناية الله في حسبه وعلى آله وصحبه الذي ترك صحوة المجد بقربه. فتفيعوا دلال الشرف أصلي بوده وحبه ما أغطر الأكوان بنصر ذكراهم نسيم. اللهم صل وسلم أشرف الصلاة والتسليم على سيدنا ونبينا محمد الرؤوف الرحيم. اللهم صل وسلم وبارك عليه وعلى صلاة I'm
وسلم وبارك عليه وعلى آله. اللهم صل وسلم وبارك عليه وعلى آله صلى الله عليه. أما بعد، فلما تعلقت إرادة الله في العلم القديم بدور أسرار التخصيص للبشر الكريم بالتقديم والتكريم، نفذت القدرة الباهرة بالنعمة الواسعة والمنة الغامرة، فانفلقت بيضة التصوير في العالم المطلق الكبير عن جمال مشهود بالعين صلى الله عليه. حاول لوصف الكمال المطلق والحسن التام والزين، فتنقل ذلك الجمال الميمون في الأصلاب الكريمة والبطون صلى الله عليه. صلب طمع إلا وتمت عليه من الله النعمة، فهو القمر التام الذي يتنقل في بروجه ليتشرف بمطن استقراره وموضع خروجه صلى الله عليه. وقد قضت الأقدار الأزلية بما قضت، وأظهرت من سر هذا النور ما أظهرت، وخصصت به من خصصت، فكان مستقره في الأصلاب الفاخرة والأرحام الشريفة الطاهرة صلى الله عليه. حتى برز في عالم الشهادة بشرا لا كالبشر، ونورا حير الأفكار ظهوره وبهر صلى الله عليه. فتعلقت همة الراقم لهذه الحروف كي يرقم في هذا القرطاس ما هو لديه من عجائب ذلك النور معروف صلى الله عليه. الألسن لا تفي بعشر معشار أوصاف ذلك الموصوف تشويقا للسامعين من خواص المؤمنين، وترويحا للمتعلقين بهذا النور المبين. وإلا فأنا تعرب الأكرام من شؤون خير الأنام، ولكن عزني لا تدوين ما فته من سير أشرف المخلوقين، وما أكرمه الله به في مولده من الفضل الذي عم العالمين. وبقيت رايته في الكون منشورة على مر الأيام والشهور والسنين، لعي التعلق بهذه الأطرة الكريمة، ولعي التشوق إلى سماع أوصافها العظيمة. ولعل الله ينفع به المتكلم والسامع، ولعل الله ينفع به المتكلم والسامع، ولعل الله ينفع به المتكلم والسامع، فيدخلان في شفاعة هذا النبي الشافع، ويتروحان بروح ذلك النعيم. اللهم صل وسلم وسلم وبارك عليه وعلى آله. وقد على الكلام يحط ما حركته في العنامل مما استفاد الفحمه من صفات هذا الأبد المحبوب الكامل والسمائله التي هي أحسن السمائل. وهنا أظن نثبت ما بلغ إلينا في شأن هذا الحبيب من أحبال وآثر يتشرف بكتابة القلم والقرطاس، وتنزه بها دائك الأسماء والأبصار. وقد بلغنا بالحادث المسهورة أن أول شيء خلقه وهو النور مدعو في هذه السورة. أول محلوك برز في العالم، ومنه تفرأ الوجود خلقا بعد خلق فيما حدث وما تقادم. وقد أخرج عبد الرزاق بسند عن جابر عبد الله الأنصاري رضي الله عنهما قال: قلت يا رسول الله بأبي وأمي أخبرني أولا ولا شيء خلقه والنور مدعو
قلت يا رسول الله بأبي وأمي أخبرني أن ولس إن حلقهم وقبل الأشياء. قال يا جابر إن الله حلق قبل أشياء نور نبيك محمد صلى الله عليه وسلم من نوره. وقد ورد من حديث أبي هريرة رضي الله عنه أنه قال قال رسول الله صلى الله عليه وسلم كنت أول النبيين في خلقي وآخرهم في البدء. وقد تعاد رواية بأنه أول خلقي وجودا وأسرابهم مولودا. ولما كانت السعادة العبدية لها ملاحظة خفية اختصت من ساءت من البرية بكمال الخصوصية. واستعوذ هذا النور المبين أسلاب وبطون من سرفته من العالمين. وتنقل هذا النور من صلب آدم ونوح وإبراهيم حتى أصلت بنيان العلم القديم. إلا من حسد بتكريم أبيه الكريم عبد الله بن عبد المطلب ذي القدر العظيم وأمه التي هي في محاوف عامنة السيدة الكريمة آمنة. فتلقوا صلب عبد الله فألقه إلى بدنها فدمت وثاؤها بمعونة الله محافظة على حق هذه الدرة وثونها. فحملته برعاية الله كما ورد أنها حملا خفيفا لا تجد له ثقلا ولا تشكو منه عالما ولا عللا. الشهر من حمله وقرب وقت بروزي إلى عالم سهادة بسيطة على آل هذا عالم بيوتات فضله فتنتثر فيه آثار مبدي الصميم. اللهم صل وسلم أشرف الصلاة
Thank you.
Yeah.
Good one.
وسلم وبارك عليه وعلى آله ومنذ عليك بهذه ذرة المكنونة والجوهرة المسونة والكون كله يسبح ويمسي في سرور وابتهاج بقرب ظهور سراج هذا السراج والعيون متسوفة إلى بروزه متسوقة إلى التقاط جواهر كنوزه وكل دابة لقريش نطقت بفصيح العبارة معلنة بكمال البشارة وما من حمل حملت في ذلك العام إلا أتت بأملها بغلام من بركات وسعادة هذا الإمام ولم تزل الأرض والسماوات متضمحة بأدر البراي بملاقاة أسراف البريات وبروزه من عالم الخفاء إلى عالم الظهور بعد تنقله في البطون والظهور فأظهر الله بالوجود بهجة التكريم وبسط في العالم الكبير ماعدة التشريف والتعظيم ببروز هذا البشر الكريم اللهم صل وسلم اشرف الصلاة والتسليم على سيدنا ونبينا محمد الرؤوف الرحيم اللهم صل وسلم وبارك عليه وعلى آله اللهم صل وسلم وبارك عليه فحين قرب أول وضع هذا الحبيب أعلن بالسماوات والأرض ومن فيهن بالترحيب وامطر جود الإله على أهل الوجود تسج والسنة الملائكة بالتبشير للعالمين دعج كشفت قناع هذا المستور ليبرز نوره كاملا في عالم الظهور نورا فاق كل نور وأنفذ الحق حكمه على من أتم الله عليه النعمة من خواص الأمة أن يحضر عند وضعه أمة تأنيسا لجنابها المزعود ومشاركا لها في هذا الصماط الممدود فحضر بتوفيق الله السيدة مريم والسيدة آسية ومعهما من الحور العين من قسم الله له من الشرف بالقسمة الوافية فأتى الوقت الذي رتب الله على حضوره وجود هذا المولود فانفلق صبح الكمال من النور عن عمود وبرز الحامد المحمود مذعنا لله بالتعظيم والسجود Love.
شفاعة
الصلاة وما أقرب انظر